على سلامتكم مشاهدينا الكرام، مرحبا بكم في عدد جديد من سو فاشن. اليوم راح يكون موضوع جديد واللي هو غلوكين. راح نجيب وحده تبارتيسيبي معنا واللي هي هنا. هنا اليوم راح تشارك معنا، راح نشوفوا كيفاش كانت وكيفاش راح تولي. هذا الشيء كاع راح يكون في صالون دو بوتي ظاهر زياني. تبعوا معنا. هنا حبت تبدل اللوك تاعها وبطريقه مختلفه، راح تخلي طاقم ظاهر زياني يختار اللوك. حبيت نبدل جوغ، ما كاش لي ما تحبش تبدل شويه في راحه، دائما وحده تحب جديد. راني حابه ثاني ندير دي سوان جوغ في وجهي، ندير دي ستيتيك ولا جوغ راني نحس لابو تاعي شويه عيانه، دونك راني حابه ندير دي ستيتيك. الخطوه الاولى اللي راح تكون وهي نيتواياج دو بو قبل كل شيء. Bonjour madame. Ça va, vous allez bien? Alhamdulillah. Aki haba ana nkonseyek fi le soin ou lenti li raki hatati. Oui, ana je préfère un coup d'éclat. Bach n'atik l'éclairage ou n'atik l'éclat l'wajhak. D'accord. Nbda w nkhdma. Hay très bien. Le soin tana toujours nbda f les épilations parce que alash bach la peau tana ma dirnach la réaction. Nbda. Le problème toujours ta les femmes. اللي هو في لي سورسيل توجور عندها اون فورم خشينه و توجور كاينه لا فورم دوزيام رقيقه صافي اوبليجي نعاودو لها في لي سوان تاعنا لا فورم. كيما على بالكم جات عندي هنا وكانت لابو تاعها عيانه صافي، قالت لي بروبوزي لي واش راكي حابه ديري واش ديري لي بلوتو. انا بروبوزيت لها دير ان سوان كوديك لا بور دوني ان اكلار الفيزاج ديالها باسكو على بالكم بلي كانت عيانه وكان عندها بزاف لي زو سيرمي. حنا كي نديرو لي نيتواياج دو بو جامي جامي نديرو ليبيلاسيون تاعنا بلاسيغ باسكو مع الفابوزون تاعنا واش يصرى لابو تتحرق صافي. اوبليجي توجور نخدمو بلو فيل اونكا او تحبي ديري ليبيلاسيون ديالك بلاسيغ دو جور قبل ما ديري لو سوان ديالك. لو سوان قبل ما نبداو دائما لازم ندي ماكيي ولا كليونت باسكو لا فام توجور تكون ماكيي صافي اوبليجي تنحى. لا بروميير ايتاب توجور تكون الكوماج. مور ما نديرو لابليكاسيون تاعنا تاع الكوماج توجور نخلوها 15 مينوت، من بعد نقدرو نكوميو ونحو لابو موخت ديالنا. لازم لي بو موخت تاعنا قاع يخرجو. نديرو لها فابوزون على لازون اللي حابة نحي لها لي بو انواغ فيها. بعد ما كملنا لها الفابوزون نروحو ديريكتومون نحيو لي بوان نوار باسكو على بالنا بلي البروبليم تاع الفيزاج كومبلي راهو في لي بوان نوار. سي بون كملنا ليتاب تاع لي بوان نوار. دوكا لا تخوازيام ايتاب واللي هي الماسك. اوبليجي نديرو لي ماسك ديالنا باش لي زيبور نغلقوهم و اون بليس يعطينا ليكلا اللي رانا نحوسو عليه. مهما كملنا لابليكاسيون لازم نخلولها لو طون دي بوز تاعها توجور اللي هي دي مينوت ومن بعد نكملو لا سويت. دوكا راهو نشفلنا لو ماسك ديالنا صافي اوبليجي نحيوه وكيما قلت لكم على الاول نحوه توجور بلي زيبونج كبار ويكونوا تيات. نحو لو ماسك تاعنا بيان تيبا بصحتك مدام. درنا لها واش يلزم
كيما على بالنا غوماج نحينا لها لي بوين نوار درنا لها لو ماسك لو مونتاج ديالنا وراكم شفتوا الريزلتا كيفاش خرجت. والان مشاهدينا الخطوه الثانيه اللي راح يكون فيها تغيير لون وقصه الشعر. شوي بخات باش نروح عند الكوافير محمد باش يوري لي الكواف اللي يجيو على الفيزاج تاعي. مانيش حابه نبدل البلون بزاف جونغ تتفونس غير شويه لا كولور بصح يقعد شويه في لو بلون جونغ ماشي هكذا صفر بزاف. Donc la racine, on va la foncer à peu près dans ces temps-là, un miel ou là, un marron chocolat. Je préfère le miel. Un miel, et on va garder les pointes chouïa dans le blanc un peu nacré. D'accord. Et bien, on sépare la chevelure en quatre. Bêche la couleur, très camille les mèches. Bon, pour foncer une chevelure, toujours la nuque, à peu près 2 ou 3 cm, ça dépend de la nuance indésirable. Avec des mèches par mèche. Ou qui va être l'idée de changer la coloration qui ça fait 2 ans? Parce que le blanc est le blanc يحرق الشعر بزاف ما نقص شويه يتفونسا باش يتنحى هذاك البلون واللي ما يتنحرق الشعر لا ماشي يحرقوا شعر اكثر مسبيغا سا ديبون لو كان تعاودي اونيكمون لي لا راسين اللي تحبط لك لي بوينت ما يصرا لهم والو لا جوستامون ماشي كاع لي سالون يعرفوا بلي راسين لونغير سي نورمال لي بوينت ماشي في كاع لي سالون يعرفوا بلي ابليكي لك غير لا راسين دي فوا كي تجي يدير لك لا ماش يديرو لك كامل من بعد يتنحرق شعرك ثاني كل فو لي سواني بلي ماسك تريتون لي شامبوان لي سيروم بلون واعر شويه لازم له لي سوان ايه لازم له لي سوان ميم لي دار لو بلون لازم يعسهم ما يخليهمش ياخذوا ودوكا كملنا لا غاسين نخلو طون دو بوز نص ساعة on va attaquer les pointes on va tricoter quelques mèches ونفونسيوهم شوية donc il reste le temps de pause on va procéder au rinçage de la couleur لازم نشلو bien la couleur tellement il est transparent parce que mazal une deuxième étape c'est la neutralisation de les mèches donc on va appliquer un gloss sur les mèches les khlinahom le blanc parce que les mèches qui ndirohom généralement avec les lavages ils bdaou yvirou vers le jaune ou la l'orange faut toujours les entretenir avec une patine ou un gloss. Le gloss هذا يقعد entre 5 et 15 minutes, tout dépend la nuance اللي نحبينها. الخطوة الثالثة راح تكون الميك اب مع خبيرة التجميل. بون دابيتود تا دايما ما نماكيش بزاف غير سي الروج على هذا مكان سينو سواري نماكيي الفونسي باسكو شوي بلوند دونك باش يبان الفيزاج تاعي ما بانش صفرا لازم لي الفونسي دونك فوالا انا الحق دار ليتاب تاع المكياج سكون فا فيغ سي تا ميك اب دي جور دونك بور كومونسي افون تو اون فا ميتر اون باز بور لو تان كوم سا اون فا با اغريسي لو تان Et pour la deuxième étape, on va mettre le fond de teint.
Donc la prochaine étape, c'est bien l'anti-cerne. On l'applique. Donc la prochaine étape, c'est bien le baking. Comme vous savez, Justin Dehana, comme maquilleuse, c'est un maquillage simple, très simple. Une des dernières étapes, c'est bien le highlighter. Le baking, on met le baking pour que l'anti-cerne chède bien et pour matifier le teint, bien matifier le teint. On enlève la poudre de sous les yeux. La prochaine étape, c'est les sourcils. Dès là le temps, un truc tendance. Inch'Allah tajibkoum. Vous allez la voir, Inch'Allah tajibkoum. On a en plus les capsules kif-kif parce que j'ai l'année d'ailleurs, genre en mahitaire déjà, ça fait que je n'ai pas d'homme. Je fais les couleurs les rendent disponibles, on a. Donc là, on a la partie les ongles. Donc comme Hanna, elle a déjà des capsules, donc du coup, on a juste le remplissage pour ne pas abîmer les ongles taha. On va commencer par enlever la couleur. On raccourcit la longueur. Oui, donc on relève la longueur. Ou la forme. Un carré arrondi sur les côtés. Okay. Donc là, on a remplissage. Comme elle avait déjà des capsules, donc mahbitch n'aoud laha les capsules taha, dirt laha remplissage directement. Donc hnaya, on va passer l'étape ta les cuticules. On va repousser les cuticules. Bach gel il y en a bien. Donc là, on a le primer. C'est une base avant le gel. Donc on va passer l'étape à le gel. Donc le gel, on va faire trois couches fines. On a fait trois fines couches de gel. On a limé, on a la couleur. Elle a choisi la couleur les kentaba. Et voilà. مشاهدينا الآن لحقنا إلى النتيجة الأخيرة بعد خطوات عديدة مع فريق التجميل والنتائج كما راكم تشوفوا فيها. J'ai trop aimé, je suis trop contente des résultats. J'ai aimé la couleur des capsules, la couleur des capsules, le maquillage simple et beau. Ou merci à toute l'équipe de Salon Zahir Ziyad. وبهذا مشاهدينا نكون لحقنا نهاية هذا العدد من برنامج سو فاشن. نبقى أوفياء لهذا البرنامج إلى الأسبوع المقبل إن شاء الله. السلام.